بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ. یہ ویڈیو آپ تک یوٹیوب چینل مدثر اسلامک سینٹر کی جانب سے پیش کی جا رہی ہے. مزید اس طرح کی ویڈیوز حاصل کرنے کے لیے ابھی ہمارے یوٹیوب چینل پر دیے گئے سبسکرائب کے بٹن پر کلک کریں اور ساتھ بیل آئیکن پر کلک کریں. اس سے آپ کو ہر آنے والی نئی ویڈیو کا نوٹیفکیشن مل جائے گا. شکریہ. ایسا جہاں تیار کرنا ہے نامائے درود محبت نال پیار نال ذوق نال شوق نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم. شرمایا نہ کر میرے پیغمبر تے درود پن لگے آؤ. گھبرایا نہ کر میرے نبی پاک تے درود پن لگے آؤ. بلکہ جدو اللہ دے پیغمبر دا نام آئے ٹھار جایا کر پورے ذوق نال پورے شوق نال تے پورے وجد اندر پا کے درود پڑھ جناب محمد محمد صلی اللہ علیہ وسلم. نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ پیندی اے دل دی دھڑکن. بول بول کے صلی اللہ پئی کہندی اے میرا سب تو شان سوایا اے او جس نے جان دی بازی لا کے ہر تھاں حق پہنچایا اے او چلدا جاوے فرشتے آواز فلک تک پیندی اے دل دی دھڑکن. بول بول کے صلی اللہ تئی کہندی اے